سلامتی مہرواناں، ہر کجا ئے وش و وشدل بات ئے۔ مہرواناں، گوستگیں روچا ما یک ویب سیریز چارتگ ات ڈزنی پلس ہاٹ اسٹار ءَ۔ آ ویب سیریز نام ءَ آر یا پار۔ سنگتاں، ویب سیریز چارگ چوناہا کمو گران ایں۔ گران اے نیت ءَ کہ ویب سیریز عام طور پر فلم ءَ چہ سک باز دراج بنت و سک باز لمبا بنت۔ چونکہ یک تامرے ءِ کساس کچ 2 گھنٹہ یا 2.5 گھنٹہ آئی بنت، بلے ویب سیریز 8 یا 9 یا 10 گھنٹہ رو۔ چمیشکا مردم چو ویب سیریز چارگا حب نیا۔ بلے آ کہ تامر چاروکاں، آ کہ قصہ چاروکاں، آ کہ ازمکاری چاروکاں، گڑا ویب سیریز یقیناً چاراں۔ بلے قصہ پدا ادا کئیت کہ تامر چارگا یا کہ ویب سیریز چارگا تئی وہد مپت و ہدا ضائع مہ بیت۔ آیا تو 8 گھنٹہ یک ویب سیریز سرا دئیگا ئے، ہمے 8 گھنٹہ چیزے ترا دربرگا رسیت یا نہ؟ مرچی گپ جنیں ڈزنی پلس ہاٹ اسٹار ریلیز بوتگیں ویب سیریز آر یا پار ءِ سرا۔ درائیناں ساری اگاں اے ویب سیریز ءِ قصہ ءِ سرا گپ بجنیں تو ما انچو وتی گپانی تہا بارہاں بار بار گپ جتگ کہ دنیا تہا قصہ چکر ورگاں، ترگاں بار بار یکیں نیمگا۔ قصہ ہمیشاں، قصہ بدل نباں، بلے کمال ہما مردمے گیں، کمال ہما انسانے گیں کہ ہمے قصہ ءَ چون بہتر کن، چون نوک کن، چون شتر کن، چون جتا کن تو ترا کاری سر کن۔ قصہ آر یا پار ءِ سرا گپ بجنیں تو قصہ ہمیش کہ یک جنگل ءِ، جنگل ءِ تہا لہتے جنگلی مردماں کہ آیانی رہن سہن، ورگ، نندگ و پادآیگ چہ جہان ءِ دنیا ءِ دگہ دراہیں مخلوق ءَ چہ بالکل الگ انت۔ ایشاں جنگل ءِ تہا وتی واسطہ یک دنیا ءِ بنائینتگ و آ ہمے سرپد باں کہ مئے دنیا ہمے جنگل انت و مارا دنیا ءِ دگہ ہچ قوماں گوں، ہچ مذہباں گوں، ہچ رنگاں گوں، ہچ تاماں گوں ہچ وڑیں سروکار نیست، ہچ وڑیں دست و دعوا نیست۔ مئے دنیا، مئے جہان ہمے جنگل انت۔ و یک روچے یک ریسرچر ٹیم ءِ ریسرچ کنگا ہمے کوچگ ءِ آپاں روت و ہمشی ءَ معلوم بیت کہ ادا یک سنگ ءِ ٹکرے در کیت کہ اے سنگ سکیں قیمتی ئیں سنگے۔ اے ڈوک سکیں قیمتی ڈوکے، اے اگاں بہا بہ بی کرب، ملین، ٹریلین روپیہ ءَ روت۔ تو ہمے حالا روت سر کن وتی صاحب ءَ، وتی واجہ ءَ، واجہ کہ اے میتگ ءِ تہا کہ شما من یک کارے ءَ روان داتا، کنسٹرکشن ءِ کارے ءَ کہ برو اے کار ءَ بکن، من شتگاں ادا، تو ادا اے وڑیں سنگے در اتکا، اے سنگ سکیں قیمتی ئیں سنگے۔ تو آ مرد ءِ ذہن ءَ ایوک اش انت کہ منا اے کوچگ ءِ مردم چون پاد کنگی آں، اے جنگلی مردم چون پاد کنگی آں، اے جاگہ قبضہ کنگی ایں، اے کوہ قبضہ کنگی ایں، تاکہ کوہ ءَ من شریں ریٹے ءَ، شریں زرے ءَ، شریں مالے ءَ بہا کت بکناں۔ تو ویب سیریز آر یا پار ءِ شریانی گپ ءَ بجنیں تو مستریں شری کہ ویب سیریز تہا اش انت کہ ویب سیریز اسکرین پلے اشی سک خوبصورت بنتا۔ ترا چارگا مزہ داں۔ یکے۔ دومی اش کہ ازمکاری۔ اے سنگت فلم ءِ مرکزی، اے ویب سیریز ءِ مرکزی کریکٹر ءَ پلے کنگا ایں، من اشی ءَ نہ زاناں، بلے چو کہ اے گوشگا کاکا پریش راول ءِ چک ایں۔ اور پدا ازمکاری، چو کہ وتی جند ءِ سوچ ءَ، وتی جند ءِ چاگرد ءَ چہ، وتی جند ءِ سوسائٹی ءَ چہ، وتی جند ءِ تہ ءِ انسان ءَ چہ درآیگ و دگہ نیم ءَ روگ، سروائیو کنگ، ہمایانی وڑا گپ جنگ، ہمایانی وڑا نندگ و پاد آیگ، اے سکیں گرانیں فارمے، سکیں گرانیں کارے پہ یک ازمکارے ءَ۔ تو ادا کہ ہمے ویب سیریز ءِ مرکزی کاسٹ آں یا کہ آدگہ اداکار کہ ازمکار کہ کار کنگا آں، تو آیاں ہما جنگلی کریکٹر و آیانی زبان چون کیری کتا شوقی اندازے، چون شوقی اندازے پلے کتا، مزہ اتکا۔ اے یک پلس پوائنٹ کہ ترا مزہ دنت کہ جنگلی ترا یک ٹائم بھی نہ لگا کہ جنگلی نہ آں، تو اشی حقیقتاً جنگلی آں۔ ہمے وڑا ایشاں انصاف کتا وتی کرداران گوما۔ اے چارگا مزہ داں۔ اور پدا ازمکاری، چو کہ وتی جند ءِ سوچ ءَ، وتی جند ءِ چاگرد ءَ چہ، وتی جند ءِ سوسائٹی ءَ چہ، وتی جند ءِ تہ ءِ انسان ءَ چہ درآیگ و دگہ نیم ءَ روگ، سروائیو کنگ، ہمایانی وڑا گپ جنگ، ہمایانی وڑا نندگ و پاد آیگ، اے سکیں گرانیں فارمے، سکیں گرانیں کارے پہ یک ازمکارے ءَ۔ تو ادا کہ ہمے ویب سیریز ءِ مرکزی کاسٹ آں یا کہ آدگہ اداکار کہ ازمکار کہ کار کنگا آں، تو آیاں ہما جنگلی کریکٹر و آیانی زبان چون کیری کتا شوقی اندازے، چون شوقی اندازے پلے کتا، مزہ اتکا۔ اے یک پلس پوائنٹ کہ ترا مزہ دنت کہ جنگلی ترا یک ٹائم بھی نہ لگا کہ جنگلی نہ آں، تو اشی حقیقتاً جنگلی آں۔ ہمے وڑا ایشاں انصاف کتا وتی کرداران گوما۔ اے چارگ ءَ مزہ داں۔ ڈائریکشن شر ءَ ویب سیریز ءِ، ویب سیریز ڈائریکشن شر ءَ، فلم ءِ میوزک، ویب سیریز ءِ میوزک ہم شر اتاں۔ ہما بیک گراؤنڈ ءَ میوزک لگگ ءَ اتاں، منا سک باز دوست بیتا۔ زیادہ مزنیں نہ، تقریباً 4 گھنٹہ و نیم ءِ اولی ایشی سیزن ءِ۔ اے ڈزنی پلس ہاٹ اسٹار شمارا دست کپی، اگاں کسے نہ چارتا، ایشی بچارے، شوقیں چیزے، شوقیں ویب سیریز ءِ، ٹائم ءَ بالکل ضائع نہ کن۔ سوچ ہر کسی وتیگیں، بازا اے ٹاپک سرا چیز دوست بنت تو بازا نہ بنت، بلے اشیں کہ کل ملا کے اگاں بگوشیں، ازمکاری شر اشتا، قصہ شر اشتا، ڈائریکشن شر اشتا، اے ہر سئیں چیز منا دوست بیتاں۔ بقایا قصہ کسی ءَ چہ وڑ لگی، کسی ءَ نہ لگی، آیانی مسئلہ۔ سلامت بات۔